سرکار فرمائے، جے اگر تیکوں رب کریم کل حوریں دا سردار بݨا چھوڑے، اساں تیݙا نکاح بلال نال پا چھوڑے۔ جنت دی حور دی سردار پئی آہدی اے، میݙا کریما، سئیں میں تاں سݨدیاں رنگ دا کالا اے، سئیں کل حوریں کنوں میݙا حسن زیادہ اے، عزت وقار وی زیادہ اے، سئیں میکوں رنگ دا کالا بلال ݙتی ویندی۔ سرکار مسکن فرمانے، او جنتی حوریں دی سردار، ناز نہ پئی کر، اے تاں میں محمد آپوں آکھی وینداں، خبر اے بلال ہی قبول کریندی یا نوی کریندا۔ لیکن مسلمانو، جݙاں سرکار معراج توں ولین، سارے صحابہ ٻیٹھن، میݙے آقا خوشخبریاں ٻیٹھے ݙیندن، فرمائنے، بلال، جی صدقے ونڄاں آمنہ دا لال، فرمائنے، یارا مبارک ہووی، او جنتی حوریں دی سردار کوں اساں تیݙے نکاح وچ ݙتی امدوں۔ فرمائنے، ہر پاسوں مبارک باد ہئی، لیکن بلال کنوں ݙکھ بھری فریاد ہئی۔ سارے خوش تھئے ٻیٹھن، بلال جو گردن جھکائی اے، روندیں روندیں ݙاڑھی پُس ڳئی اے۔ حضور چھک تے بھاکل پئی اے، وے یارا میں جنتی حوریں دی سردار تیݙے نکاح وچ ݙیواواں، میں خوش خبریاں سݨاواں، توں روندا کیوں ائیں؟ رو تے آہدے ماہیا، سئیں وزنی پتھر سینے تے رکھوایا ہم، سئیں اپݨا وجود تتی ریت تے لٹوایا ہم، سئیں ظالم تتی دھپ تے سمیندا ہا، بدن اچ میخاں مریندا ہا، ایں سانگے تکلیف چاتی ہم جو میکوں جنت دی حور ملے۔ کائنا کائنا میݙا محمد آ، آہدا ہم شالا مدینے والا حضور ملے۔ سئیں میں تاں تیݙے سانگے تکلیفاں برداشت کیتیم۔ مسلمانو، عقل والے ہور ہوندن، عشق والے ہور ہوندن۔ عقل آلا آہدے صرف جنت ملے، عشق والا آہدے جنت ہی ملے، سوہݨے محمد دی سنگت ہی ملے۔